نہیں، تہاݙے نال تاں ٻہوں پہلے دا تھیندا پئے سئیں۔ جنوبی پنجاب وچ گیلانی صاحب وزیر اعظم ہن پئے، فاروق لغاری صاحب صدر بݨ ڳئے اور قیوم جتوئی صاحب وفاقی وزیر بݨ ڳئے اور ایویں عہدے تقسیم تھی ویندن۔ ملتان اور جنوبی پنجاب تاں اپݨا حصہ گھندا کھڑے۔ تساں جیڑھے بہاولپور آلے ہیوے پئے، تہاکوں تاں مطلب پنجاب دی ہک وݙی تحصیل ݙے ݙتی ڳئی ہے، احمد پور شرقیہ، اور ترائے ضلعے ݙے ݙتے ڳئے، ایں کن علاوہ تاں کشے نظر نہیں آندی۔ اگر تہاݙے کولوں کوئی مزید معلومات ہن تاں ضرور شیئر کرو سئیں۔ ایہو تاں میݙا پوائنٹ ہے کہ اگر تساں اے آکھیندے نا جی آبادی دے لحاظ نال اے سارا چیزاں تھیندے ہن، تساں سارا نواں سینسس چا تے ݙیکھ گھنو کہ ساݙی آبادی کتنی ہے۔ ہݨ اے ݙیکھو، تساں میکوں ݙساؤ، اگر لودھراں ضلع بݨ سڳدے، چنیوٹ ضلع بݨ سڳدے، پنجاب دی سب توں وݙی تحصیل، بلکہ پاکستان دی سب توں وݙی تحصیل احمد پور شرقیہ جیڑھی ہے، او ضلع نہیں بݨ سڳدی، اوندی کیا وجہ ہے؟ اچھا، درانی صاحب کوں میکوں شامل کرݨ ݙے۔ درانی صاحب، تساں عمر عباسی صاحب دی گفتگو سݨی ہوسی اور ݙوہائیں تساں بہاولپور نال ہی تعلق رکھدے وے، آخر کٹھے کیوں نہیں وے تھیندے تساں؟ کیا رکاوٹاں ہن تہاݙے درمیان اچ کہ تساں ہک مارچ کیوں نہیں وے کریندے؟ بہاولپور اپݨا جیڑھا شہر ہے پیا، اتھاں کٹھ کیوں نہیں وے کریندے؟ کوئی میسج مرکز کوں باقی قوم آلی کار کیوں نہیں وے بھیڄیندے؟ میں ہک تاں پہلے تاں سلام پیش کرساں سئیں عمر عباسی صاحب کوں۔ وعلیکم السلام درانی صاحب۔ بڑی مہربانی۔ ݙوجھی ڳالھ ہے کہ سئیں میں عمر صاحب دی جیڑھی ساری ہے انالیسس اوندے نال بالکل اتفاق کریندے ہوئے میں جناب اے ݙسیساں کہ ہیندے ذمہ دار ڈیفینیٹلی اساں ہیسے جیڑھے اتھاں رہندے سے۔ اور ݙوجھی ڳالھ ہے کہ اساکوں ہیں ویلے اگر آواز اساں اڄ چاتی ہے تے یقیناً او سب کجھ ہݨ ݙیوݨا پوسی جیڑھا اڄ توڑی نہیں ݙتا ڳیا۔ اور تریجھی ڳالھ جیڑھی جناب آکھی ہے او بالکل او وی صحیح ہے کہ اڄ جیڑھی ڈسکریمینیشن بہاولپور نال تھیندی پئی ہے، تہاکوں میں اے ݙساں کہ جنوبی پنجاب کیتے 35 ارب روپے the development project جیڑھا ہے او پرائم منسٹر صاحب اناؤنس کیتے۔ اور ہوندا جیڑھا ہیڈنگ ہے او وی جنوبی پنجاب دی ہے۔ لیکن جیں ویلے جناب میں ہوندی تفصیل گھدی ہے تاں تساں حیران رہسو کہ او 35 ارب روپے دا ہک ہک روپیہ جیڑھا ہے او صرف جنوبی پنجاب دے ہک شہر اچ لڳدا پئے، جیندا ناں جناب ملتان ہے۔ ڈی جی خان اچ کجھ نہیں لڳدا، بہاولپور اچ کجھ نہیں لڳدا، احمد پور اچ کجھ نہیں لڳدا پیا۔ ایندا مطلب ہے کہ اگر پنجاب دا ناں لاہور ہے تاں ول جنوبی پنجاب دا ناں تاں تھی ڳیا ملتان۔ جی، لیکن او درانی صاحب، میں تہاکوں ہک وضاحت کر ݙیواں، او ملتان آلا جیڑھا کجھ ہیوے پیا نا، او ہی کاغذاں اچ ہیوے پیا، عملی طور تے اتھاں وی کوئی نہیں وے۔ میں عمر عباسی صاحب کولوں لاسٹلی کمنٹس گھن گھناں۔ عمر عباسی صاحب، ہݨ احمد پور شرقیہ دا تھیسی کیا؟ مطلب ایویں سکولاں اچ اصطبل بݨسن، عباسی فیملی we خاموش راہسی، درانی فیملی we خاموش راہسی، شیخ فیملی we خاموش راہسی، وارن فیملی we خاموش راہسی، مخدوم وی خاموش راہسن، تھیسی کیا سئیں؟ سب کولوں پہلے تاں میں تہاݙا ایں ڳالھ تے شکریہ ادا کریساں کہ تساں نے اے باقی فیملیاں کوں وچ ڳݨ گھدے، ورنہ اے ذمہ واری ہمیشہ ساݙی پوندی ہے کہ عباسی فیملی جیڑھی ہے انہیں کجھ نہیں کیتا، لیکن اے تہاکوں احساس تھی ڳئے کہ باقی فیملیز وی ایم این ایز تے ایم پی ایز بݨدے رہ ڳئے تے انہاں کوں وی کجھ کرݨا چاہیدا ہا۔ جی سئیں۔ تے تہاݙے سوال دا جواب ݙیندے ہوئے میں اے کہساں کہ انشاءاللہ تعالیٰ بہتر تھیسی۔ اے ناامیدی جیڑھی ہے نا، او میں اوندے وچ بلیو نہیں کریندا۔ درانی صاحب وی کوشش کریندے پئے ہن، اساں وی کوشش کریندے پئے سے۔ میں اے ڳالھ ول ول اکھیندا تے میں ہݨ ول اکھیندا پیاں کہ لوکاں کوں اپݨی پارٹی لائلٹیز کولوں بالاتر تھی تے ساری اپݨی پارٹی دی وفاداریاں کولوں ہٹ تے ایں علاقے دے لوکاں کوں، ایں علاقے دے لیڈراں کوں کجھ کرݨا پوسی۔ دی ڳالھ ہے۔ مطلب اڳلے الیکشن دا انتظار کیتا ویسی، اوں کن پہلے کوئی وی پریشر بلڈ اپ نہ کیتا ویسی، چاہے بجٹ اچوں۔ انشاءاللہ پریشر بلڈ اپ تھیسی، بلکہ شروع تھی ڳئے، اساں کارنر میٹنگز شروع کر ݙتے ہن۔ اچھا، درانی صاحب وی میٹنگز کریندے پئے ہن، میاں عثمان عباسی صاحب وی کریندے پئے ہن، مخدوم احمد محمود صاحب وی کریندے پئے ہن، باقی دوست وی کریندے پئے ہن۔ ساݙے علاقے تساں اگر ریسنٹلی آئے ہوسو، تساں ݙٹھا ہوسی کہ لوکاں نے خود اتھاں دی عوام نے وال چاکنگ شروع کر ݙتی ہے کہ بہاولپور کوں واپس جیڑھا ساݙا حق ہا کہ ساݙا صوبہ جیڑھا بحال کیتا ونڄے، اوندی موومنٹ انشاءاللہ بالکل تھیسی تے اساں آلریڈی تے کم کریندے پئے سے۔ ٻہوں شکریہ عمر عباسی صاحب۔ درانی صاحب ساݙے نال ہیوے پئے، مختصر جیہا، بالکل ٹائم شارٹ ہے، لاسٹلی کیا آکھسو احمد پور دے حوالے نال سئیں؟ سئیں، احمد پور دے حوالے نال آکھساں کہ احمد پور، ڈیرہ نواب صاحب ہک ݙو شہر ہن، جیویں اسلام آباد تے راولپنڈی ہووے، احمد پور خوشحال تھیسی، بہاولپور صوبہ بحال تھیسی، اڳلے الیکشن کنوں پہلے تھیسی، تمام عوام بہاولپور دے ہوون، احمد پور دے ہوون، کئی جاہ اے درانی صاحب، پکی اطلاع ہے بہاولپور صوبے دے بحال تھیوݨ آلی سئیں؟ پکی۔ پکی اطلاع نہیں، انشاءاللہ سئیں پکا یقین ہے۔ اے سکا ہویا ستلج جیڑھا دریا ہوندا ہئی، اڄ ریت دا دریا بݨیا پئے۔ بہاولپور دیاں نہراں جیڑھیاں ہن، او اڄ ریت دیاں نہراں بݨیاں پن۔ بہاولپور دے عوام جیڑھے ہن، او بدحالی دا نمونہ بݨے پن۔ ٻہوں شکریہ محمد علی درانی صاحب، ٹائم ساݙے کولوں کم ہووݨ دی وجہ کولوں۔ صاحبزادہ عمر عباسی صاحب، تہاݙا وی ٻہوں شکریہ۔ اے ساݙا پروگرام ہئی پیا، جیندے وچ ایں مقامی سیاست پروگرام وچ اساں جواب دہ کیتے اتھوں دی مقامی قیادت کوں، صاحبزادہ عمر عباسی صاحب کوں اور ایویں فاروق اعظم ملک صاحب کوں اور محمد علی درانی صاحب کوں۔ ایندے علاوہ وی ساݙی خواہش ہے کہ مزید قیادت کوں گھن آیا ونڄے۔ اے کوئی مسئلے دا حل نہیں۔ احمد پور جیڑھا قلعہ ہئی پیا، اوندے چوں کوئی تھاݨہ شفٹ نہیں تھی ڳیا۔ سکول جیندا اصطبل ݙسایا ویندا پئے، اتھاں کوئی نواں کالج نہیں بݨ ڳیا۔ مسائل موجود ہن پئے، اساں ڈسکس کیتن اور اساں انہاں مسائل دا حل لبھݨ دے کیتے عوامی نمائندیاں کولوں گھن کے تخت لاہور تائیں رابطہ کریسوں اور انہاں مسائل دا پیچھا کریسوں اور حق جیڑھا ہے پیا، او لوگاں دا ہے اور انہاں کوں ملݨا چاہیدے اور اساں تہاݙی آواز بݨسوں، روہی تہاݙی آواز بݨسی اور اے چیزاں اتھاں ڈسکس we تھیسن اور انشاءاللہ حل وی تھیسن۔ اڳلے پروگرام تائیں اپݨے میزبان خضر کلاسرا کوں اجازت ݙیسو۔ اللہ حافظ۔